اسلام عليڪم اوهان ڏسو پيا فاسٽ نيوز، مان آهيان ساجد ڪورائي. خبر شامل ڪنداسين چوڙ جمالي مان ته ڀارت جي ظلم خلاف ڪشميري عوام سان يڪجهتي لاء پاڪستان سني تحريڪ جي صوبائي اڳواڻ مولوي منظور احمد قادري، مختيار ڪار شاهبندر يعقوب ڪنڀر، ٽي او ايجوڪيشن اشرف شاعر مولوي عبدالحميد جتوئي ۽ سوين ڪارڪنن ٽائون ڪاميٽي کان ايوان صحافت پريس ڪلب تائين هٿن ۾ پلي ڪارڊ ۽ بينر کڻي ريلي ڪڍي وئي. اڳواڻن ريلي کي خطاب ڪندي چيو ته ڀارت ڪشمير ۾ رياستي دهشتگردي ڪندي مظلوم عوام مٿان بدترين تشدد ڪري مظلوم عورتن ۽ معصوم ٻارن ۽ نوجوان جو قتل عام ڪري رهيو آهي. مودي سرڪار ڪشميري عوام جو رت وهڻ بند نه ڪيو ته پاڪستان جو عوام پنهنجي بهادر فوج سان گڏ ڀارت جو اهڙو حشر ڪندا جو ڀارت جو دنيا جي نقشي تان نشان مٽي ويندو. هنن اقوام متحده کان مطالبو ڪيو ته ڀارت خلاف ڪارروائي ڪري ڪشميري عوام مٿان ٿيندڙ ظلم بند ڪرائي ڪشميري عوام سان انصاف ڪيو وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو فاسٽ نيوز.